J'ai l'impression qu'après cette discussion, on est arrivé à caractériser plus ou moins le mouvement. Je pense qu'il faut se garder des excès d'intellectualisation de certaines choses qui ne s'y prêtent pas pour l'instant. Et je trouve que les avis qui ont été partagés globalement nous permettent d'avoir une idée. Et même d'ailleurs le vôtre, professeur, parce que évidemment, ça m'a fait sourire votre intervention, parce qu'effectivement, vous focalisez sur un détail qui est le nom du mouvement qui a été choisi dans la foulée du moment, effectivement, pour le simplifier, et vouloir l'intellectualiser, en faire le point de départ d'une réflexion plus large. Enfin, pour tous ceux qui ont été dans le mouvement ou qui l'ont vu, ça prête à sourire, tout comme l'interrogation qui est de penser que, par exemple, parce qu'ils n'ont pas de chef, ils ne peuvent pas faire un communiqué. Enfin, non, ils n'ont pas de chef, bien évidemment, mais ça n'empêche pas qu'ils peuvent communiquer. Il suffit d'avoir été dans une assemblée générale un jour à l'université ou à l'école pour savoir que dans une assemblée générale, on peut tout à fait se mettre d'accord sur le texte d'un communiqué sans qu'il y ait besoin de leadership. Mais je pense que globalement, la réponse, on l'a devant nous aujourd'hui de cette discussion-là. Aujourd'hui, on peut en tirer les conclusions. Non, le mouvement ne s'arrêtera pas parce que, bien évidemment, le mouvement n'a pas une revendication sociale qui va suffire de mettre en œuvre, même si la réforme de la Constitution était au niveau des attentes des jeunes du 20 février ou du mouvement du 20 février, et d'ailleurs, je dirais, d'une frange plus large de la population. Même si tel était le cas, les problèmes qui ont généré le mouvement du 20 février ou la protestation ne vont pas être résolus d'un coup de baguette magique. Même si on avait la classe politique la plus moderne qui soit, on avait de brillants stratèges, un certain nombre de données prennent du temps et nécessitent un moment pour se résoudre, et notamment les problématiques économiques ou les changements, les ruptures d'un système, je dirais, népotique aujourd'hui, pour passer à un système différent, ça prendra du temps. Donc le mouvement est appelé a évidemment perduré. Je rejoins un peu l'analyse de M. Blal sur le fait que les mêmes causes donnant lieu aux mêmes effets de toutes les manières, il n'y a pas à espérer d'amélioration immédiate de la situation, donc le mouvement perdurera. Et en fait, tout simplement, globalement, on peut le comprendre comme étant simplement un aiguillon démocratique aujourd'hui, qui va finalement, dans quelques années ou dans quelques mois, en fonction de l'évolution de la situation, se retrouver. Ces membres eux-mêmes se désagrégeront en fonction de leurs préférences. Certains iront vers l'action syndicale, certains iront vers l'action politique, certains retourneront à l'action militante, d'autres iront dans la société civile, in fine. Mais on a cette chance aujourd'hui d'avoir cet aiguillon démocratique qui effectivement a fait bouger les choses, qu'on le veuille ou non. Et donc on n'a qu'à s'en féliciter d'une certaine façon, continuer à appuyer dans la mesure de tous nos modestes moyens à sa structuration pour jouer un peu sur cette force aujourd'hui, pour continuer à pousser. Et dans toute société, il faut des aiguillons aujourd'hui, notamment dans une société qui est aussi conservatrice que la nôtre, où on voit encore des gens aujourd'hui se prévaloir de la nécessité d'aller très très lentement, etc. Alors qu'en fait, les gens disent, bah non, on ne veut pas aller aussi lentement que ça. Après, dans une société démocratique, bien évidemment, tous les avis sont les bienvenus et il faudra bien qu'il y ait un consensus qui émerge. Mais je pense qu'on a globalement fait le tour de la question aujourd'hui. Et le plus important, c'est effectivement les écouter eux, puisque aujourd'hui, en les écoutant, on a une meilleure idée un tout petit peu de justement comment est-ce qu'on va pouvoir nous-mêmes, quand je dis nous-mêmes, c'est-à-dire tous les gens qui aujourd'hui, on va dire, militent pour un avenir ou pour un Maroc meilleur, hors de la force conservatrice aujourd'hui réactionnaire qui donne des gages petit à petit simplement pour assurer sa survie, pour les aiguillonner et pour les aider demain à continuer à jouer ce rôle d'aiguillon qui, en tant que tel, est un rôle qui est extrêmement positif. Ils n'ont pas à fournir un projet de contre-constitution, ce n'est pas le rôle aux jeunes du 20 février. Le rôle, c'est d'aiguillonner, de pousser, de demander plus, tout le temps, de manière permanente, et d'interpeller les responsables aujourd'hui, tout en sachant que chacun est dans son rôle. Aujourd'hui, les jeunes du 20 février, à ce que je sache, n'ont pas dit « nous voulons prendre le pouvoir et gouverner le Maroc ». Ils disent « il y a des choses qu'il faut changer, les voici, et à nous de réagir au mieux de nos capacités ». النقطة الأولى هو أن الحركة الاحتجاجية في المغرب ولا في الحياة الإنسانية هو أن المجتمعات تصنع التاريخ الاحتجاجي. إذا المقاربة ديال الاحتجاج في المغرب هو كان مستمرا منذ عقود، إلى أن السؤال اللي كيطرح اليوم ما هو الجديد اليوم في الحركة الاحتجاجية. المقاربه اللي كنبغي ندخلها هي واحد مقاربه ثقافيه ديال الحركه الاحتجاجيه. انا من داخل الحركه الاحتجاجيه كنشوف واحد المجموعه من المكونات خاصه ديال الفئات الشبابيه. اذا الفئات الشبابيه هذه عندها واحد البنيه ثقافيه تميزت بها. اذا ما هو العامل اللي ساهم في البناء الثقافي الجديد هو ان كاين يعني وسائل الاتصال الجديده، يعني التكنولوجيا الجديده هي التويتر، هي الفيسبوك، هي مجموعه من المواقع. اذا في مرحله تاريخيه قبل ما كانش هذا التواصل ما بين الشباب وتبادل وجهات النظر، بل كان راي واحد ووجهه نظر واحده وموقف واحد هو موقف الدوله وراي الدوله، لان الدوله كانت تمتلك وسائل الاعلام. اذا الجديد هو ان اليوم الشاب هو الذي يمتلك وسائل الاعلام. اذا هذا التغير ديال البنيه الثقافيه
ديال الشباب هو لانه عزم انه يقوم بالتغيير. اذا التغيير ماذا؟ تغيير واحد البنيه ثقافيه اللي كتميز واحد المجموعه من السمات اللي هي تقليديه، وواحد المجموعه من الاكاديميين نهضروا على البنيه الثقافيه ديال المغرب. اذا هذه البنيه الثقافيه جديده على الشباب. اذا ما هو الاتجاه ديال هذه البنيه؟ الاتجاه ديال هذه البنيه يعني هو الحداثه، هو التقدميه. اذا اللي هي المكونات ديال الحركه يلقاو العدل الاحسان. العدل الاحسان جدت بيان يعني تنازع الموقف ديالها الرسمي هو انها كتطالب بدوله مدنيه. اذا الدوله المدنيه ماذاش هو تنازل من الحركه اولويه على هذه المرحله، لان الشباب اليوم هو توجه حداثي. هي التوجه الحداثي فرض على جميع المكونات داخل الحركه انها تكون في هذا الاتجاه هذا. نقطة أخرى هو الآفاق ديال الحركة، والسؤال اللي كيطرح هو الآفاق ديال الحركة، لماذا الحركة ستستمر ولماذا الأفق ديال الحركة أنه كيطرح إشكال مجموعة من الإخوان. إذا الاستمرار ديال الحركة، الاستمرار ديال الحركة هو ليس لأن المطالب تحققت وستتوقف الحركة، لا، لأن الحركة هي عندها كتعدي واحد المطالب، هذه المطالب يمكن تحقق ولكن يمكن نفترض أن الاحتجاج ما يتوقفش، لأن الشباب اليوم هو خرج وعبر على واحد الموقف لأن الأجهزة التقريرية توقفت عن الاشتغال ديالها. إذا ما هي الأجهزة التقريرية؟ هي واحد الوسائط اجتماعية ما بين الدولة والمجتمع. إذا هذه الوسائط ما بين الدولة والمجتمع هي الأحزاب، هي النقابات، هي المجتمع المدني. إذا الشباب عزف على هذه الأجهزة التقريرية هذه كيولي فاس مع الدولة. إذا كيفاش كيوجه هذه المطالب؟ إذا الدولة عندها واحد لابوار، يعني كتبوا واحد لابوار نوار ديال أنها تصيب ديك المطالب والنموذج ديالها والتصنيف ديالها. إذا الأحزاب شنو كانت كدير؟ هو أنك تكتب ديك المطالب ديال المجتمع وكان صراع داخل الأحزاب، لأن دائما الصراع هو صراع مؤسس داخل الأحزاب، يعني ما هو المجتمع الذي نريد ما هو النظام الذي نريد. إذا اليوم هذه الوسائل مابقاش كتلعب هذا الدور هذا. إذا الشباب هو اللي وجه مع الدولة وكيصوب هذه المواقف. إذا هذه المواقف اللي تمشي بنسبة ديال 100% للدولة. إذا غير غادي نختم. نقطة أخرى باش نختم هو أن المدى الفعل الاحتجاجي يتوصل إلى نقطة أخرى، هو أن الشباب يعني نفسيا كيتميز بواحد السمة هو العزم، هو الإصرار، هو الإلحاح. إذا هذه السمات اللي كتميز بها الشاب هي التي تجعل الفعل الاحتجاجي والسلوكات الاحتجاجية تتستمر في المغرب. شكرا. اللي كيبني طرحته قبيله، ولكن علاش نتوما حتى انا عارفكم نتوما كشباب لهذا الكلام اللي عاد قلتي كتستمروا في داخل الاحزاب اللي كتنتميوا ليها؟ ها انتم هادشي اللي كتقولوا بان هذا سؤال كنتسائل. هو واحد مجموعة من اولا يعني الشباب اللي دام في الحركه هو كان هو واحد مجموعه من الشباب كانت في احزاب سياسيه وكاين شباب جاوا مستقلين. اذا هذا الفعل اللي كنعتبروا احنا كما قلت في واحد مجموعه من المناسبات هو الديمقراطيه لا تبنى الا بوسائط، هذه وسائط الاحزاب. اذا الشاب من الحركه انه باش يكون ناجح الفعل ديالو ويتمأسس ذاك النظام ديالو هو انه يندمج في الاحزاب السياسيه، وهذا هو السبيل لبناء الديمقراطيه في المغرب. شكرا. في الحقيقه انا بغيت من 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 الاكسبيريونس ديال الموفمون ديال كورديناسيون دو فرانس، بغيت نواجب على الاستاذه باش تعرف الحقيقه الامر. من المكونات اللي عندنا حنايا هما العدل الاحسان، عندنا النهج القاعدي، ولكن البرنامج المرحلي ماشي النهج القاعدي ديال الحريف، البرنامج القاعدي ديال لافا، وكاين المستقلين وكاين الشبيبه الاتحاديه. هادو هما لي كومبوزون ديال الموفمون اللي كاين تما. القضيه ديال التاريخ كنا حنا في الديسكسيون ديال حنا اللي فيسبوكر في الفيسبوك حنا كنا تنديسكوتيو واش في لو 20 ولا في لو 27. كان في لو 27 كان مع التاريخ ديال بوليزاريو دونك حنايا ركلنا اللور وصوبنا 20 فيفري، ولكن عاوتاني ما توافقناش على السميه ديال الحركه، دونك خليناها في لا دات ديالها، لان لا دات ديالها توافقنا عليه والسميه لا. كاين اللي تيقول لك الثوره المغربيه، كاين اللي تيقول لك غنسميوها ثوره اسقاط النظام، كل واحد واش كان كيعطيها السميه. دونك حنا السميه ما غاديش نوصلوا للحل. دونك شنو هو اللي ممكن اللي توصلنا ليه هو لا ديالها. دونك خلينا حنا بلاطه سمينا بهذاك التاريخ اخرت ياك حنا وعندنا واحد وحنا مثلا كما كنقولوا كيفاش حنايا خرجنا للشارع. حنا في الشارع حنا كنا في الفيسبوك كنتكونيكطاو مع لي جون، وهو ما تيقش فيا وانا ما تيقش فيه باش نخرجوا نهار 20 فيفري.
دونك حنا كانت هاد واحد لا كيسيون، واش يمكن لينا حنا غادي نخرجوا في هذاك لاطات ولا ما يمكنش لينا نخرجوا. دونك فعلا خرجنا، دونك ما بقاش كيسيون ديال الثقه بيناتنا، دونك حنا ولينا متفقين وحدكم هو الخروج. الخروج، ولكن الخروج ماشي غير الخروج باش نخرجوا، لا حنا كانت عندنا مطالب لنا كان نعاود نقولها لي المطالب اللي عند النقابات اصلا هي المطالب الخبزيه، يعني ما هو اجتماعي. علاش خرجنا، علاش جينا واحتاجينا معيشه غاليه علينا مثلا. دونك هذه مطالب خبزيه يعني اجتماعيه اللي فقدها المجتمع وخصوصا الشباب في النقابات وكذلك في الاحزاب السياسيه. دونك حنايا خصنا هذه الحركه بتحول من مطالب خبزيه الى مطالب سياسيه، ولا ندمجوا بيناتهم، نديروا الانتيغراسيون بيناتهم. دونك باش حنا كنتميزوا، انا تنجي نواجبك باش حنا كنتميزوا على النقابات وعلى الاحزاب السياسيه اللي تقول لي بان هذا الخروج هذا اللي كاين هنا في الشارع هو امتداد لان كانت حركات، ولكن راه ما كانت النوعيه ماشي بحال. هذيك كانت مطالب خبزيه دابا لا، والاحزاب كانت عندها سياسيه دابا لا، تلاقاو بجوج. شكرا. بلاتي واحد شي شويه باش نقول لك انا ليفوليسيون مانيفيستاسيون كيف. لا خصك تختم. بلاتي واحد الدقيقه باش انا غادي واخا سميتو انا قاعدين دونك ولا هي داك الشيء. احنا في مثلا قلت لي بان سميتهم كانوا دائما في اليبوك سميتو هاد المانيفيستاسيون اللي كي دونك حنايا سميتو قلنا ربطنا بين المطالب الاجتماعيه ومطالب سياسيه. دونك تقول لي النقابات بانهم كيوصلوا المطالب صافي كيخرجوا المطالب ديال اكثر من 50%. حنا راها حركه شعبيه، راه ما عندناش واحد الاطار تنظيمي. هذيك عندها قانون تنظيمي كيأثرها، خاصها تديباسي واحد البورسونتاج وتقول لك اسيدي صافي حنا مقابلين طرقنا المسمار. حنا ما عندنا ما نطرقوا المسمار، حنا راه المسمار طويل. حنا راه خصنا كما نقولوا خصنا اللقاط باش نزولوا واحد الخميج هو المخزن. شكرا. المخزن راه كاين في المؤسسات، كاين في الاحزاب، كاين في المنظمات الحقوقيه والاجتماعيه، كاين ملي تقولوا المخزن راه مدخلين معاه الفساد.